Ev der berê ne wilo bû. Wekî hûn dibînin niha jî heme hatiye roxandin, hatî xwarin. Berê li vir malbat hebûn, zarok hebûn, bi hevdû re jiyan dikirin di malê xwe de li vir li taxa Şehîd Roza. Lê neçar man û mecbûr man ji ber toparana dewleta Tirk ya bi rengekî rojane li ser vê taxê, her wiha ser navçeya Zirganê û gundewarê girêdayî wê, neçar man ku derkevin. Niha jî weke em dibînin dîwar heme hatin xwarê, xanî hatin xwarê, tiştek di van mala de nemaye. Dewleta Tirk jî ew û çetê xwe û toparana wê ya rojane sedemê vê yekê ne. Weke hûn dibînin temaşevanê me, dîwar, mal, hundir giş hatin ji hev xistin ji ber toparanê. Ji xwe şûneya gulaya jî dîwara de ye. Bi guleya hatî hedef girtin. Niha ji xwe li vir nivîsandiye Peymangeha Şehîd Reşa ye ya perwerdeyê ye û xwendinê ye. Vir şûna ku xwendekar hebana ku xwendina xwe û perwerdeya xwe bistînin lê mixabin wekî em dibînin dîwarin, derîne heme hatî hedefgirtin. Yanî rewşekî ne aram e, rewşekî ne ewle ye ku xwendekarê me hetanî xwendina xwe bikin. Li tevayê cîhanê zarok derbasî dibistana dibin û xwendina xwe dikin, lê li vir ji ber toparanê bê xwendin mane xwendekarê me ji xwendina xwe dûr çûne. الله يعطيك العافية. الله يعافيكي. نقدر نتعرف عليك؟ عمر. أنت من هون؟ لا، من كسرة. أنت من كسرة، بس عايش هون، هذا بيتك؟ بيت عمي. كيف الوضع هون؟ والله الوضع بشكل يومي، إذا يصير خروقات من الجنبين بده يصير قصف علينا، والناس تهجرت وعم تسكن بخيم وعم تسكن بدون مشاريع، وبدنا الحل هالوضع. يعني احنا اهل البلد ما نقدر نعيش بدون البلد، يعني ما نقدر نروح على تركيا ولا على كردستان ولا على أرضنا. هون أرضنا وبدنا نعيش ونموت فيها، يعني ما في. اي والله. بس بسبب القصف اليومي يعني ما تقدروا تيجوا تعيشوا ببيوتكم بهاي الحارة. يعني بأطفال وبعجز وختايرة ما نقدر نخليهم، ونسوان يعني تعرف الطفل إذا يسمع صوت القصف بده يصير معه شيء شغلات غير، يصير معه مرض سكري، أي شغلات. يعني الضرر الأكبر هون الأطفال عم يتعرضوا له. الأطفال والنسوان والبنى التحتية كاملة بشكل عام يعني. شو نداءك للي هلا عم يشوفونا وخاصة للمجتمع المدني ومنظمات الإنسان؟ والله نتمنى أنه هالخروقات تتوقف، يعني إن شاء الله باش نبيع على أحسن إن شاء الله بوادر، ونطلب من أخوة الشعوب، إحنا يعني إحنا أهلهم وإحنا دافعنا عن الأرض، بدنا إياهم شوية يديروا بالهم على هالمواطنين، هاي اللي بدنا إياه، وإحنا معهم قبل ولهلا نظل معهم، وما نقبل لا احتلال تركي ولا المرتزقة تبعتهم الجاي لهون، ما نقبل حدا يجي على منطقتنا، منطقة روجافا كلها شعب متواحد، كردي، كل المكونات، كل المكونات، سرياني، كردي، عربي، ما في، كلها واحد، شعب واحد. يعني انتم هلا المكونات الكردي والعربي هون عايشين سوا وما في مشاكل؟ إيه ما في، لا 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 لا، الحمد لله ما في كل شيء. انا ماخذ حبابتي كرماج، انا ما كردية. كردية. جدي ماخذ كرمانجية. ابن عمي ماخذ كرديه، هم ماخذين منا الاكراد، يعني صارين دم في صلة رحم بيناتكم. صلة رحم الحمد لله، ومو من ايام قديم، مو من هالوقت الجيل الحاضر، من قديم يعني. ونقول ان شاء الله وش رب العالمين يرفع هالبلاء عن هالبلد ان شاء الله. هذا من هون، هذا السقف هذا كله، هذا كله قذائف انشطاريات، هذول محرمات دوليا يعني، عم تضرب البيوت يعني، ما في، ما تخلي، لا تخلي لا طفل لا حيوان يعني، في غنم ماتت من هالسبب القصف العشوائي. يعني هون هاي الغرفة تعرضت للقصف بقذائف عنقودية أو محرمة؟ انشطارية هاي حصرا. انشطارية. حصرا مدني مشاة حصرا تضربونها هاي. يعني حتى الأسلحة المحرمة هون إيه في أدلة على استخدامها. إيه أسلحة محرمة ضربوها بالمنطقة هون، منطقة أبو راسين، زرقان كامل بشكل عام يعني بدون استثناء، يعني الحيوان قبل البني آدم عم يموت. كل هاي تضرب انشطارية يعني بالجو تقتل، قبل ما تنزل على الأرض ب10 أمتار تنفجر. هذا شايف طلع عينك، شوف هذا كله بلور شبابيك، كل الحيطان طلع، هذا من فوق ضارب من هون عم تنزل جوا، قصر حديد قصير طلع الحيطان. رفع عليكي؟ أنا صباح أيوب حسن. هذا بيتك؟ إيه هذا بيتي. كيف الوضع؟ والله مثل ما أنت شايفة هذا هو الوضع. الحمد لله نحن نفدنا نحن وأولادنا، الحمد لله هاي أكبر نعمة. يكون أطفال صغار؟ إيه عندي اثنين، واحدة 14 وواحدة 8 سنين. الحمد لله. شكرا. بعين الله. بعين الله. الله يعطيك العافية خالد. الله يعافيك أبوي والله يوفقك. نقدر نتعرف عليكي؟ إن شاء الله. شو اسمك؟ فاطمة محمد الكنعو. خالة فاطمة، أنت هون بيتك هون؟ لا، قبل كنا براس العين من زمان، وجينا هنا الشايب كان يشتغل بالبلدية وقع مرضان. كيف الوضع هون؟ والله الوضع هون مو زين. في قصف بشكل يومي؟ لا، اليوم صار 3 أيام ما في. اليوم ما في. لا البارح ولا وقت البارح. بس قبلهم كان في. اي قبل كان في. وقت يصير قصف انت والشايب تبعك لوين بتروحوا؟ نقلب الدار، سكر الباب ونقعد. ليش ما تطلعوا؟ اي ما يفعل اقول لك. شو يقول؟ ما يخفى، ما يفعل، يموت هنا ويعيش هنا. شو بتطلبي من المجتمع الدولي؟ ان شاء الله بس يوقف الحرب وتركيا، تركيا ايش لها منا؟ ايش نسوي؟ شكرا لك خالة. اهلين ابوي اهلين. مرحبا. هلا. كيفك؟ والله الحمد لله. شو عم تعمل هون؟ والله ساكنين هون. انت ومين ساكنين هون؟ نحن واهلي وكلنا. كيف الوضع هون؟ الوضع مو صعب، كل من الاحتلال التركي داعك تطلع ايش سوى بينا. كنا بوقت الضرب كنا بالبيت وقاموا يضربون. وصار شي لبيتكم؟ لا الحمد لله بيتنا ما تأذى، بس داعك هذا بيت جيراننا وهذا بيتنا يعني. زين ما جت ببيتنا حتى. وين راحوا جيرانكم بعد ما تهد بيتهم؟ أول هم راحوا وطلعت لهم خيمة وانضرب لي كم مرة بيته، وراحوا على المخيم وبيتهم هنا لحاله. البرد راحوا على المخيمات بسبب انه بيتهم راح. من درد الاحتلال التركي. انا على العاطل ايش سوى بينا؟ هججنا شي مرة الساعة 10:30 بالليل هزمنا وبس بيتنا لحاله طلع من هنا، ما ابي حدا براسين كله. وهذا داخل القصف شلون؟ انت بتروح على المدرسة كنت قبل القصف؟ اي والله. صف شو انت؟ صف ثامن. وهلا؟ هلا بنو ما تروح على المدرسة؟ لا. ومدرستك تصاوبت كمان؟ مدرستنا على عاطلة حتى كسروها والطاولات احترقت. ضربوها يعني انقصفت؟ اي ضربوها انقصفت. مانك حابب ترجع لدراستك ومدرستك؟ بلا والله حابب. يعني كل الأطفال لازم يدرسوا ما؟ بلا والله داعي يسووا بالشعب، حتى المدارس ما بي، كل شيء ما بي. شو نريد نسوي؟ لا حول ولا قوة. اي والله لا حول ولا قوة إلا بالله. إن شاء الله ترجع لمدرستك ويحل الأمن والسلام. مرحبا. أهلين. كيفك؟ زينة. شو اسمك؟ صابرين. صابرين، أنت أخته؟ إيه. صابرين أنت صف شو؟ صف أول. تروحي هلا على المدرسة؟ إيه بس سكروها. ليش تسكرت؟ من الضرب. من الضرب والقصف؟ إيه. صابرين تخافي أنت؟ إيه. وقت يصير ضرب تحسين بالخوف؟ إيه. صابرين، شو تقولي لهدول اللي كانوا السبب انه مدرستك تتسكر؟ تركيا ومرتزقتها اللي سكروا مدرستك وضربوها وقصفوها. ما أقول كل شيء. شو تقولي لهم؟ نعن أبوكم. الله يحميكي صابرين. طيب آمين. Hinek malbat û xelk hîna jî li vir jiyan dikin li vê taxê ruxmî roxandina ku tê de çêbûye. Lê niha jî em ê berê xwe bidin nav taxên wekî dîtir li navçeya Zirganê ji bo ku em nas bikin gel çawa jiyan dike di orta vî şerî de, di orta toparana bi rengekî ku rojane. Merheba. Ser çava. Em dikarin te nas bikin? Salih Simo, hevserokê navçeya Zirgan. Kar û xebat li vir çawa ye tê meşandin ruxmî êrîşê dewleta Tirk? Jixwe kar û xebatê me divê a 2021 de û em derbasî 22 bûn. Jixwe hûn jî wek ragihandin şopîn, wek dinya û alem giş dişopîn. Me 2022 da me cazirê dewleta dagirker û murteziqê me bi istiqbal kir. Belkî dîmenê we ser televîzyona jî derketin û dîmene hatin ispatkirin jî zarok in bikin, xitiyar in, birîndar in. Di encamê vê meha dawî de heft kesê me sivîl şehîd ketin û 19 kesê me sivîl birîndar in. Armanca dewleta Tirk ji va êrîşê wê çi ye? Xwedê armanca dewleta Tirk hema ji destpêka dagirkeriya Efrînê ji 2018 de û heta roja îro armancê wê yekemîn guhertina demografiyê. Wek em li Efrînê dibînin, em li Serê Kaniyê dibînin, miletê wê esasî kes nemayî, milet nîdinê bicî dike. Hema ji Çetê xwe şûna wan dixe. Çeta tê dibicî dike. Ji xwe vê meha dawî de gelkî êrîşê xwe ser Tilteme, ser Tiltemir û ser Zirganê û gundewarê Zirganê û gundewarê Tiltemir berfire dike heta 10 kîlometre jî davê. Ev gundê amin, ev malbatê amin ê kesê sivîl her medeniya armanc digirin. Niha hûn hîna li ser karê xwe ne, hûn li malê xwe ne, hûn û zarokê xwe hûn derneketine. Di vir de hûn çi nameyê dixwazin hûn bidin cîhanê, kesê ku li we temaşe dikin? Xwedê nameya yekemîn em dixwazin wek cîhan û dewletê navnetewî nas bikin. 2019 di rêkeftinek nabêna dewleta Rûsya de û dewleta dagirkerî Tirkî çêbû û rêkeftinek nabêna Amerîka de û dewleta Tirkî çêbû. Lê wek ana wek em dişopînin ev rêkeftin şeklî tenê hibr ala wereq mane. Lê em dinerin dewliyê Rûsî li vir in dimeşin piştî bi 10 deqa qesfî hovatî ser me çêdibe. Ana wek tesaulekê nav miletê me çêdibe, bersivayê li cem me tune dibe. Ka mesela Rûsya li vir mayê erdê me diselimînî Tirkî, Rûsya îtîfaqiyeyê û Tirkî sirrî hene gundê me û bajarê me vala bike. Ka Rûsya dextê ser me dide em tenazulê mesela ji rejîmê re bikin. Gelekî spas ji bo te. Ser çava û ehla û sehla ji we re ser çava. Merheba ji te re. Ser çavan û ser. Çawa ne? Sax bî. Dikarin te nas bikin? Wallah em ez Abdurrezzaq ji gundê Girêmîr im. Ji Girêmîr bi xwe tê? Girêmîr bi xwe. Xeta cebheyê Girêmîr. Xeta cebheyê bi xwe ev xeta Zirganê heya Girêmîr ev giş xeta cebheyê. Weda li wir çawa li Girêmîr? Wallah weda yanî ev topê Tirka bi ser serê me de yanî her timî û wek nego zehmetî gelek heye yanî. Tirs heye ji bo zaroka, ji bo jina, ji bo bi rastî zehmetî gelkî gelkî em dikişînin yanî. Niha hûn xelkê gundê Girêmîr hemî jî di malê xwe de ne? Em hemû di malê xwe de ne ruxmî vî tiştî û bi ser de jî teban ji dora me jî hinek gund ma gundê ê bêtir nêzîkî sînor in. Li cem me jî ew jî hatine kelacê wek nego. Û bi ser de wek nego em muqawem in em di gundê xwe de ne. Bi zehmetî hebkî heye yanî wek ana. Hatî vir çi? Em hatin ji bo gund, ji bo nanê gund. Em gelkî zehmetî dibînin. Bi rastî yanî weda ne mezbût e yanî. Teyarê wan ê museyyer, siyarê medenî îstihdaf dikin, malê medenî îstihdaf dikin, qenasê wan yanî em gelkî zehmetî dikişîn heya. Ana li ser sînor dema hûn tên suîqast wan hene yanî? Ekîd hene ê wan çawa ma wek nego xeterî heye bi rastî em derin yanî em ser rê dimeşin em gelkî tirsin bi rastî. Niha zarokê gundê Girêmîr diçin dibistanê xwe yan na? Wellahî gelek narin. Gelek ji wan li malê xwe ana newêr narin. Dibistana gund çawa ye, hatî hedef girtin? Çend cara çend berê çend topê wan hatin aliyê Girêmîr de, bi rastî gelkî zehmetî çêbû û zarokê gund bi şekil am kêm kêm derin medrese dibistanê yanî. Her tim tirs li cem van zaroka çêbû. Yanî qeleq dibe êvar, bilexes dibe esr êvar, gelkî tirs heye bi rastî yanî. Gelek ji gund carna meselen hinek ji wan derkevin ji dervê gund heya meselen ev top ma top derin dîsa vedigerin. Erê. Saet xweş be. Çava sax be, sağ ol. الله يعطيك العافية. الله يعافيك يا رب. نتعرف عليك؟ وجدي دحام، من سكان قرية تل أمير، صاحب فرن الشهيد زنار. أنت هون عايش بزرقان كمان يعني؟ إيه. كيف الوضع عندكم بزرقان؟ والله الوضع لو هالقصف الاحتلال الوضع كويس، بس من هالقصف وهالدمار الجاي يصير وكله على بيوت المدنيين، أنا تدمر بيتي وما بيتك تم استهدافه؟ تم استهدافه وتوفت أختي بالقصف، وبعد بيومين ثلاث توفت أمي. يعني هن كمان من ضحايا القصف، الله يرحمه. الله يرحم أمواتك يا رب. والحمد لله يعني مثل ما تقولي تحت الظروف هذه كلياتها، رغم هالشيء ما طلعنا من البيت، قاعدين ببيوتنا، بعض مرات ننزح نطلع والفرن شغال، ويعني المنطقة كلياتها عايشة على هالأفران ثلاثة هاي، ثلاث أفران. بس شنو في عندنا صعوبة بهال كمية الطحين اللي تجينا، يعني الطريق غير سالك بعض مرات، بأمور ثانية. أيام القصف، هلا أيام القصف لما يصير قصف على الناحية وعلى القرى التابعة لها، الفرن بيتوقف شيء؟ لا، رغم هالضرب هذا كلياته الفرن ما وقف ولا يوم. البارح وقفنا سوق الطحين بس، أما رغم القصف والدمار واللي كلياته الفرن شغال. بس بظل القصف ما بتلاقوا صعوبة إنه تجيبوا الطحين، تجيبوا المازوت؟ والله في صعوبة، في صعوبة، صعوبة جدا زاد، بس إجباري، بدنا نحن مجبورين ببعضنا، مجبورين نشغل الفرن، مجبورين نخبز، وإحنا عندنا إدارة هنا إدارة ناجحة يعني. رغم هالشيء هذا يعني البارح عندي هنا انضرب الصهريج المازوت، كب المازوت، أمنوا لنا مازوت وجابوه وعم نخبز لهالعالم. أنت ذكرت إنه أختك وأمك كمان كانوا من ضحايا القصف، كيف صار القصف على بيتكم؟ كيف صار الاستشهاد؟ والله صار قصف على القرية، وأختي بقلب الحوش بالبيت، وإجا الضرب، طلعت تدور على أولاد صغار وجتها شظية براسها وتوفت. بعدها على أثرها بعد بيومين ثلاث توفت أمي، يعني من انزعاج عليها توفت. الله يرحمهم ويصبر. أمواتك يا رب. سلام، شكرا لك كمان. على راسي. Şopînerê Dirbêsiyê FM em nav xelkê Zirganê geriyan, dengê wan jî me girt, nêrînê wan jî me guhdarî kir. Hemî jî dan xuyakirin ku pir zehmetiyê dikişînin ji ber êrişê dewleta Tirk topbaran, taybet ku em bêjin bi rengekî rojane ye, her tim ev topbaran çêdibe. Dibêjin dema ku topbaran çêdibe neçar dimînin, diçin çola, xwe li çola li valatiyê digirin ji bo ku karîbin zarokê xwe bihemînin û biparêzin. Xelkê me jî dan xuyakirin ku ziyanên madî çêbûne, ziyanên di ruha de çêbûne, gelek kesan jiyana xwe ji dest daye ji ber vê topbaranê. Ne di ewlehiyekê de jiyan dikin. Banga xwe jî gihandin ji bo civaka navnetewî, lê gelo ka wê civaka navnetewî li wan guhdarî bike?